تو من گوشتگ کہ بینگ چون بنائیناں، اے بینگ نیچرلی ایشاں جنگلاں تو اکثر نہ گراں۔ اے بینگ ءَ وت بنائیناں، بنائیناں مطلب مسسکاناں انچیں نظام دئیں کہ من وت کائیں وتی وت بینگ بنائیں۔ اے کہ ڈبہ نیراں، اے ڈبہ سجن اصل، اصل براج هذا، يسوي دائرة صغيرة، دائرة، اصل هذا الديزاين. السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما جوڑ وش بیں، اللہ شما صحت و عافیت بداں۔ مرچی من نزوا اتکگاں، عمان ءَ جو است مسقط مین سٹی ءَ چہ 165 کلومیٹر ایں۔ اور من کوشش کنیں انشاءاللہ نزوا شما پیش بداریں، عمان ءِ ہسٹوریکل یک جاگہ ہے دوست، ما اگر ہسٹری ءَ بواناں ایشی ءَ دارالخلافت بوتا عمان ءِ 700 اور 600 جو استیں عیسوی ٹیم با۔ تو مرچی ما عمان تو چکر نزوا توکا، نزوا خوبصورتیں جاگہ چاراں اور نزوا لوکیشن چاراں کہ نزوا لوکیشن چونے۔ خاص طور پر اے گیٹ نزوا ہے، اگر ما چاراں ادا کہ انٹر باں، ادا چہ مرچی انو ما انٹر باں انشاءاللہ تعالی دیما رواں تاکہ دیما نزوا توکا ما مین پوائنٹ استیں ہسٹوریکل جاگہ ہیں۔ کوشش کناں ہما جاگہ کہ سک خوبصورتیں جاگہ، سکیں مین جاگہ، آئیں شما گوں شیئر بکناں انشاءاللہ ویڈیو ذریعہ۔ كيف حالك؟ تمام؟ الحمد لله رب العالمين۔ اے محمد عطاری جو است مئے گونی کو خاص طور پر ما اتکگ مرچی نزوا وزٹ ءَ اور ہرچی کہ مئے جاگہ خوبصورتیں پیش دارگ بیت انشاءاللہ مئے برات مارا گوننگ ءَ خاص طور پر مئے گون لوڑا کارائیں اور ہرچی کہ جست پستی بیت ما حال احوال کنن تو ہسٹری بارے نزوائے گا۔ انشاءاللہ مئے برات مارا ہرچی بارے۔ محمد، كيف حالك؟ كيف اخبارك؟ زين تمام؟ هذا البوابة الرئيسية؟ بوابة رئيسية. بوابة رئيسية. نزوة من العمان، مسقط إلى نزوة كم كيلو؟ 160 كيلو. 160 كيلو. أقل تقريبا. أنا اسمع هذا المكان تاريخي. نعم. مكان تاريخي. وإيش فيه يعني؟ وإيش التاريخ؟ الشيخ نزوة. أيوة. قلعة نزوة، جامع نزوة، وأشياء كثيرة. انشاءاللہ تعالی ما نزوا ءِ مین گیٹ ءَ چہ انٹر بوتگاں۔ نوں ما نزوا ءِ مین جو استیں بازار توکا رواں، پرچا کہ نزوا یک ہسٹوریکل جاگہ ہے۔ ما ایشی چاراں کوان جاگہ جو استیں خوبصورتیں جاگہ ہیں، شتریں جاگہ ہیں، تاکہ مئے جو استیں مقصد ایشی کہ ما عمان ءِ ہر جو استیں بہترین پلیس، ہسٹوریکل پلیس استاں، آ وزٹ بکناں انشاءاللہ تعالی۔ انوں ما شما ڈائریکٹ رواں نزوا ءِ جو استیں بازار توکا کہ سوق نزوا گوشنتی۔ اودا آئی جو استیں ایکٹیویٹیز مردمانی چی ہیں اور ہسٹوریکل سامان چی ایر ہیں۔ انشاءاللہ یک دو منٹ بعد ما جاگہ رساں، پد ما کوشش کناں ما جاگہ یک یک پلیس پر پیش بدار انشاءاللہ تعالی۔ اے جو است جاگہ ادا پسانی پڑی، ما بلوچی وشا پسانی پڑی۔ ادا پسانی جو است، ادا پسانی یکے شے ریٹ فکس ہے، دومی شے دا بولی لگی تھی۔ اے راؤنڈ اباؤٹ ہے، پس سے چکر رہا۔ چکر راؤنڈ اباؤٹ ہے، بولی لگی تھی، 50 ریال، 60 ریال، 70 ریال، تو ہمیں وڑے بولی لگی تھی۔ پسے پڑی ہے، چونکہ بازار پسے پڑی ہے۔ سجیں منطقہ یعنی ہرچی کہ محلہ، اے ایریا چی نزدیک ایریا ہے، اے ایریا مردم پسند کایا بلا۔ تو خاص طور فرائیڈے جو سے جمعہ روچہ صبح سر فجر نمازا چہ بگے تاکہ 9 بجے ٹیم پہ ادا مارکیٹ لگی ہے پسانی۔ هتركيك ولا مش هتركيك؟ انٹر بیگا آیا۔ اے سجا ادا مختلف قسم جو است نا شما رسید، ہرماگ نا شما گوشت، ما شما ہرماگ نا ادا رسید، مختلف قسم۔ اے بازار تو ما چکا جنا ماری چچو قسم، کم انواع۔ ماشاءاللہ، ادا 70، یعنی 60 70 چہ گیشتر جو است قسم ادا نا شما رسید۔ ما انشاءاللہ چارا نایانی قسم باری چون نا عمان تو انشاءاللہ تعالی۔ Is it the higher the mountain, the lower the sugar, right? سكر تمر. سكر تمر مجفف يعني. زي سكر. اے جو است ما انشاءاللہ نوں روگا ما سرے نایانی چارگا بوتگا، نوں ما حلوا چارگا رواں۔ عمان توکا وش احسن حلوا؟ هذا أحسن صيفي. صيفي۔ لیکن عمان واجد انت۔ شيء أنواع واجد۔ باز قسم حلوا ادا استیں، بلے حلوا عمان، نزوا تو خاص رو مشہور ترے استیں۔ آئی نام حلوا صیفی۔ مرچی ما حلوا صیفی چاراں اور حلوا بازار چاراں باری چونے انشاءاللہ۔ بیا میں بسم اللہ۔ مختلف قسم جو ہستیں خطاط ماشاءاللہ بنائینیت اور مختلف قسم جو ہستیں پکچریں ایشی ہستاں۔ اور خاص طور پر یہ ہمیں سوق جو ہستیں حلوا ہے، ہمیں جاگہ ہے، ہمیں دا نشتہ خاص طور پر خطاط بنائینی ماشاءاللہ خوبصورتیں ذریعہ جو ہستیں اللہ سبحانہ وتعالی ہرچی نام با یا کہ بسم اللہ با، آوان لکھے تاکہ مخلوق کے واسطہ مخلوق انٹرسٹ ہوئی تھی چیزاں۔ كم هذا؟ 500 پیس، نص ريال. نص ريال، ها؟ الجهتين. اور اے جو استیں ہرچی کہ اے منطقہ، اے مکان جو استیں ایریا ہیں، یہ ایریا توکا ہرچی کہ کوہنے جو استیں ہسٹوریکل سامان استاں ہما ایریا، جیسا کوہنے کرسی استعمال بوتگا یا کہ کوہنے جو استیں ہرچی بردن استعمال بوتا، بردن آپا ورگا واسطہ یا ورگ ورگا واسطہ، یا ہرچی کوہنے طبل استعمال بوتا، تو ہرچی ہسٹوریکل کے سامان درا ہمدا ایر۔ نو انشاءاللہ ما نو دگہ نیکسٹ جو استیں پلیس ءَ رواں، باقی جاگہ شما ہسٹوریکل پیش داراں۔ اور خاص طور شروع ما بازار کور کنگا، بازار چہ بعد جو استیں ہرچی کہ کوہی ایریا ہیں، جبلی ایریا ہیں، ہمودا انشاءاللہ رو شما پیش داراں انشاءاللہ۔ اے جو استیں ہرچی کہ سامان دائرہ ما کوہنیں دورا کہ ہرچی استعمال بوتگا۔ ما اے جو استیں استعمال کتگا وتی ما کہ ملک ملک پارٹی استعمال کتگا دارانی وتی جو گلہ جو استیں دوشگا واسطہ آئرن واسطہ چکا۔ Yes, you can, no problem. You can get it. Sorry. تو اے ہرچی کہ ہسٹوریکل سامان استاں درو کوہنیں چیز ہے، جیسا اے جوگے نے بوتا استعمال بوتا پاسٹ جو استیں لانگ ٹائم جو استیں کوہنیں جو استیں زمانہ ہے۔ انو پریزنٹ ٹائم خیر یوز بیگا نہ، اگر ما بچارو سجی چیز جو استیں ہسٹوریکل، اے سب جو استیں بوتگا، اے کوہنیں دور بوتگا، بلے مئے انگا ایریا توکا جو استیں بلوچستان باز ایریا انگا ہمیں چیز استعمال بیگا۔ بلے اے ملک سک ڈیولپ بوتا، سک دیما شتا جو استیں 50 سال توکا۔ تو اشی توکا اے چیزانی استعمال مرچا کم، اے صرف ہسٹری واسطہ ایر کتگا، ہسٹوریکل سامان مردمانی جو استیں پہچان واسطہ، مردمانی یادداشت واسطہ تک مردم شا بگندہ وتی پاسٹا جو استیں یاد بکنن۔ دیما رو انشاءاللہ بچارا بریں۔ اے کوہنیں زمانہ ءَ کہ جنگ بوتگاں، ہرچی کہ ہما زہم اور تلوارانی جنگ بوتگاں، مردماں اے گورا کتگاں، اے سجہ بستگاں تاکہ جو استیں زہم جو استیں مکہ مرچاں خیر تپنگ دور بلے آ ٹائم ہسٹوریکل جو استیں ہمے بوتگاں۔ اگر ما اشاں بچاراں، اے بھی نوڑ کوہنیں جو استیں ہرچی استعمال بوتگاں، آپانی واسطہ جگ اور سامان، اے در ہرچی کوہنیں ہسٹوریکل سامان۔ اگر ما دیما بیاں ادا، اے جو استیں ادا، جلد تمساح، جلد تمساح۔ اے جو استیں گوج ہے، جو استیں چمڑا ہے، ادا آرتا ایر کتا تاکہ مردم نمائش واسطہ۔ اگر ما اشیا بچاراں ماشاءاللہ اے مال قہوہ، ایشی توکا قہوہ بنائیں تو مانی کہ ہرچی قہوہ ہے، جو استیں بنائیں تو مردم داتے۔ ادا اگر ما بچاراں، اے کرسی کوہنیں زمانے جو استیں چیئر ہرچی بنائیں تو، کوہنیں زمانے چیئر بنائیں تو تاکہ مردم واسطہ وقت ما جو استیں ڈیزائن نہ بوتا۔ آ جیسا دو گونڈو نشتا، آ بھی کوہنیں زمانے جو استیں چیئر بنائیں تو۔ هذا ما هو قلت لك انت. ها؟ لكن هذا احسن حرب، هذا النوعية جاي، هذا احسن. بيع سيارات، بيع أدوات منزلية، بيع منظفات، بيع أدوات كهربائية، كلها من داخل هذا السوق. ادا خاص طور پر قالین بہا بیتیں اور اچھی پلیٹ سامان اے وڑے استا بہا باں۔ ادا گاڑی بھی سودا بیتیں، یعنی گاڑی مارکیٹ بھی لگی تھی، گاڑی بھی بہا باں۔ ما انشاءاللہ اے جاگہ چاراں، گاڑی بھی بہا باں، ما انشاءاللہ اے چکر جناں، گاڑی ان جاگہ بھی چاراں۔ اور اے خاص طور پلیٹ ملیٹ ادا مارکیٹ لگی تھی، بلے اے تقریباً گھنٹہ یا بعد اے سجا خلوص باں۔ اے ہرچی کہ مارکیٹ انو لگتا، اے گھنٹہ یا بعد سجا خلوص باں، گھنٹہ یا بعد ادھر ختم باں۔ تو آ سڑا پشت سڑا قالین لگتا، قالین لوگ واسطہ بہا کناں۔ بلے اے صرف لمیٹڈ ٹائم واسطہ ہے۔ فرائیڈے ءَ کاری کایاں، صبح سر فجر نماز ءَ چہ بگر تاکہ 10 بجا کایاں۔ مرچی روچ فرائیڈے تو روز صدر کایاں ادا خاص طور پر۔ عمان ءِ توکا خاص طور پر بخور، شان بخور، ما گوشاں خوشبو شانا، اے سک مشہور ہیں۔ مختلف قسم، تقریباً تو بگو 20، 30 قسم مختلف بخور ہستاں۔ اے جو ہے ریسوت خاص طور پر سک مشہور ہیں، سلالہ ءِ توکا ریسوت آئی جو ہے بخور سک خوبصورت اور سک وشاں، اور جو ہے بہت سک وش۔ كم متر هذه؟ كم هذه الوالد؟ كم هذا؟ هذه بعد وين أسود؟ هذا أسود. هذا فلفل أسود. هذا قهوة. اے خاص طور پر استعمال پہ عمان ءِ توکا یک کولکی لٹے، یک بلائیں رولے، جاگہ سوریا روے یا کہ جاگہ آروسیا روے یا کہ یک مردے خاصیں ملاقات روے، تو اے اکثر جو استے معزز مردمان، مزنیں مردمان اے گون۔ ایشی مختلف قسم اگر بچاراں تو ٹیڑائیں بھی رسی، سیدھائیں بھی رسی تے اور بعض جاگہ سک خوبصورت بنائیں تگا۔ ایشانی یک عمان ءِ توکا ہرچی کہ عمان ءِ رسم استاں، ہسٹریکل عمان ہسٹری توکا تو یک مردمے مزنیں جاگہ روتیں، اولاً آئی ءَ را ضروری ہے کہ مسر بہ بندیتیں، دومی جو استے آئی ءَ را خنجر بہ بیتیں، سیمی آئی ءَ را ایوڑی لٹے لازم گون بہ بیتیں۔ اے جو استے عمان ءِ کوہنیں ہسٹری اور جو استے پریزنٹ ٹائم ہمیں چلگ ءَ۔ تو عمان ءِ رسم و رواج ہر جاگہ کہ عمانی ملاقات رو مزنیں مردمے وزیری یا کہ یک مردمے سوریا روت یا کہ یک عرسیا روت، تو بھی آئی را ضروری ہے کہ مسل سرا ببندیت، یعنی شماگ سرا ببندی، چادر۔ اور دومی جو استے آئی کنجر لاپا پہ ما کنجر ما چارتگ اتاں۔ انو کہ لہتیں کنجر ادا بھی استے، ما اگر شما بلوٹاں پیش دارے، اے جو استے نوکیں ڈیزائن سجا کنجر ہم بناتگ۔ تو اے کنجر استعمال با۔ اور فائنلی اے جو استے ہرچی کہ لٹ اشرا گوشاں عصا عربی ءَ، تو آرا گوشاں کنجر، ما گوشاں زہم کنجر، اور اے عصا عربی ءَ جو استے ما بلوچی لٹے گوشاں، اے ہر جگہ استعمال با۔ عمانی اگر یک مردمے ملاقات ہم روتے۔ السلام علیکم۔ خاص طور پر چلا استا، خوبصورت چلا اکثر جو استے چاندی ہے ماشاءاللہ۔ الثاني محمد. تركيا مثلا هذا. هذا بالوزن ولا ما اشانا کلک گوشاں۔ اگر زر مرے جمع کنگ واسطہ بیتیں تو استعمال با، خاص طور پر پریزنٹ ٹائم خیر مئے کرا باز جگہ استعمال بو تو ادا بھی باز عمان باز جو استعمال لوگا شتگا سنگتنی تنگی تک اویلیبل مردم شاں استعمال کنگا ہیں۔ اے خاص طور پر معروف ہیں، اے مئے کرا گوشاں ما مٹکا گوشنتی، مئے زبان مٹکا گوشاں، مٹکا ایشاں تو آپ مان کنا اور ایر کنا سرد با آپ ورگ واسطہ۔ انچو تو پریج دور ہیں، پریج دور پاس ٹائم جو استے ہمیں استعمال بوتگا، مٹکا ایر کتگا، اون تو آپ وارتا مردم آپ سرد بوتگا۔ تو اے خاص طور پر ہسٹوریکل چیز ایر کتگا اور اے باہا بھی انو باز مردم ضرور باز پریزنٹ ٹائم بھی عمان تو باز مردم استعمال ہیں۔ ہرچی کہ کوہنیں زمانہ بوتا، انوی دورا کہ بیل استا، گھنٹی جنا مردم آواز دے، یکے دروازہ پچ کنگے واسطہ۔ ساری دورا اے استعمال بوتگا۔ اکثر مردمانی لوگان دپا ہمے چیز بوتگا، مردم یکے اتکا گڑا اشیا سرینتگے، آئی زانتا یک مردمے اتکا۔ انوی دورا خیر انٹرنیٹ ہے اور ٹیکنالوجی دور ہے، بیل استیں لوگانی دیما، بلے پیش دور زمانے ہمے بوتگا۔ جو استیں، ہرچی استیں کہ شاپ ءِ توکا کوہنیں جو استیں تپنگ ہرچی استعمال بوتگا، ما ٹوٹو گوشن یا چی گوشن، اے ہرچی استیں کوہنیں جو استیں تپنگ تیر استعمال بوتگا، ہما خاص طور پر۔ اے جو است ماشاءاللہ ہسٹوریکل جاگہ ہے، مختلف قسم ہما کہ کوہنیں جنگا استعمال بوتگا، یا کہ جنینا خاص طور پر سارے پیش داشت اور جنین ہرچی کوہنیں زمانہ جنین بوتگا، منا گورا بوتگا، گوشا بوتگا، یا کہ اور اے خاص طور پر استعمال بوتگا یک جاگہ ہما اجتماعی آوازی چیزے کہ داتا، تو ہمائی واسطہ آواز کتا، کوکار کتا مردم لوٹانے کے واسطہ۔ تو خاص طور پر اشاں بچار ہرچی کنجر عمان ہسٹری توکا کنجر ایک بلائیں رول ادا۔ تو اے ہرچی کنجر استا عمان توکا ہرچی یک مزنیں مردمے جاگہ یکے ملاقات روتے یا کہ بلائیں لیڈر مردمے بیتے تو آئی لازم جو استے لاپا کنجر بستا۔ اے کوہنیں زمانہ ئیگا۔ تو نوکیں زمانہ بھی کنجر استا، کوہنیں زمانہ اے ہرچی کہ کوہنیں ہسٹوریکل کوہنیں استعمال بوتگا، اے کنجر ہمایا۔ اگر ہم برزا بچارا تپنگا مردم شکار واسطہ استعمال بوتگا، تو آ بھی ہمیں دا ایرم۔ انشاءاللہ دیما بارے ما چارا اے سوق توکا باقی چی استے۔ وش المنطقة هذا؟ اسم كهف الهوتة. كهف الهوتة. كهف الهوتة تابع ولاية حمراء. هذا قديم منطقة؟ قديم، لكن تسوي تعديل مشان كهف حلوة. ايوه. اول ما يسووا مشان سياحة، كيف؟ تسوي مشان سياحة. آہا۔ اے جاگہ نام خاص طور پر کہف ہوتا، یک جاگہ ہسٹوریکل جاگہ ہے، بلے اے جاگہ کہف گوشن گارا را۔ اوتا ای جو استیں ایریا نام ہے، گارے استیں۔ ایشی ادا ایک ریلوے جو استیں پٹری بنائینتا، ریلوے پٹری ذریعہ جو استیں گار توکا رواں۔ بلے چونکہ ریلوے پٹری انو ایشانی خراب ہیں، کوہنیں ریلے ادا ایر، شمارا انشاءاللہ پہ پیش دارن نہیں۔ باقی آ ریلوے جو استیں پٹری خراب ہیں۔ پٹری خراب، ما توکا شت نہ کناں، صرف شما کمو منطقہ اور ایریا شما پیش داراں۔ کہف الاوتا یک ہسٹریکل جاگہ ہے، بلائیں جاگہ ہے، کہف گوشن گارا را۔ تو ہمیں واسطہ انشاءاللہ ما یہ جاگہ وزٹ کناں، ہم چارن نہیں۔ بسم اللہ۔ چپچل، چپچل۔ ایوہ۔ یہ چپچل واقعی۔ ماشاءاللہ، یہ ہرچی کہ ادا مجو سے لولک مولک داتگ، ادھر کہف توکا میں یعنی گار توکا موجود ہیں۔ اور ہرچی کہ پکچر شما پیش دارگا، ہمیں گار پکچر ہیں۔ میں جو است ماشاء، میں مرچی ما کوشش کتگ کہ توکا برو گار کو شما پیش داراں، بلے ریل گاڑی ایشانی جو است ما کہ بنائیں تا گار توکا برگا، آئی جو است کم آؤٹ ہیں، سسٹم کم آؤٹ ہیں، ہمیں واسطہ ما شت نہ کن، آؤٹ آف جو سروس ہیں۔ تو ہمیں واسطہ یہ جو است پکچر ہیں خالی ما شما پیش داراں کہ گار جو است چنے گار ہے، ایک خاص طور پر لہتیں پکچر ہیں ایشی ہستاں اور یہ بھی پکچر ہستاں، باقی ہرچی کہ پکچر شما اویلیبل ما شما انشاءاللہ پیش داراں۔ او اے جو استیں ریل گاڑی ہیں، ایشی سرا جو استیں کہف توکا گارے گا رواں۔ اے ریل گاڑی شما گندے، ایشی فی الحال تو کمو سسٹم وسٹم خراب ہے توکا روگا نہیں، بلے ہمیں ریل گاڑی استعمال بیتیں گارے توکا روگا۔ زين، هذا الفوق وش هذا مصفاة العبريين. مصفاة مصفاة العبريين. أيوة. لكن هذه المنطقة تابعة البهلة؟ لا، هذه ولاية وحدة حمراء. ولاية وحدة. ولاية وحدة. هذه مصفاة العبريين تابعة حمراء. هذه حمراء ولاية، بهلة ولاية واحدة. لكن هذا الحافظة وإيش وإيش هذا؟ حافظة الداخلية هذه. داخلية. إيه. كامل. مصفاة، وش اسم هذا؟ الحمراء هذا. الحمراء. اے منطقہ نام حمراء، یک کوہنیں جاگہ ماشاءاللہ۔ اور اے جاگہ خاص طور پر اے واسطہ پیش دار لوٹے کہ جاگہ خوبصورت ہے، سک برز کو، یعنی جاگہ ما نو اوشتاتگاں برزیں جاگہ۔ ما مصفات سرا اوشتاتگاں، اے جاگہ جو استیں جہل ہے۔ اور اے ملک خوبصورتی ایش کہ ہر جاگہ توکا، ہر ایریا توکا، اگر کوان بھی سرکار ایک بلڈنگ داتا، اے فیسلٹیز اویلیبل کتگاں۔ جیسا بجلی ہیں، گیس ہیں، آپ ہیں، اے یعنی مین فیسلٹیز سجا اویلیبل کتگاں سرکار۔ نو اے جاگہ خوبصورتی بچا، اے جاگہ ما اتکا چچو برز، مارا انگا برزا روگی، دگہ دو منزل ہمینچو برزا رواں۔ بلے جاگہ جو استیں بیوٹی بچار، خوبصورتی بچار، تاکہ شما بگندے جو استیں یک ملکی توکا 50 سال جو استیں پیڑ تو چچو کار بوتا، ملک توکا چچو شری بیان کنگ بوتا۔ ما انشاءاللہ برزا پدا رواں، برزا چے پد جاگہ شر پیش دار انشاءاللہ تعالی۔ هي جيب هذا نفتد به، دخل داخل هنا، بعد سكر وخلى على النار، بعدين بطل غطا يطلع عسل. اے جو است ما انو اے منطقہ توکا رواں، خاص طور پر شما اے وائٹ بورڈ گندگ ءَ۔ ایشی مقصد چی ادا بینگ چون بنائنا، بینگ مسکن چون کرا جمع کنا اور بینگ چون بنائنا۔ عمان توکا یک بلائیں خاصیت خوبصورتی ایش کہ عمان توکا بینگ جو است وقت گرا مسکن کارا آونی واسطہ نظام بنائنا، بینگ مسک وقت کہتے وقت بینگ بنانی آونی واسطہ۔ تو ما چارا شنی کرا نظام چون بنانے بینگ انشاءاللہ تعالی۔ بیا میں کو کم تو ما چارم باری کیا۔ وين كان هذا؟ هذا منه يخرج لك، شوف، منه يخرج. اے جو استم اشانی بینگ گرگ اور طریقہ اشن اے وڑنی بنائنا۔ اشان توکا مسسکا اگر مان کنا، مسسکا اولی جو است اسٹپ کار یکی اگر مان کنا، پدا مسسک اشتو مان بگر بینگ بنائنا۔ ادا چہ پدا جو است مسس درکاں روان کاں اے لا سوراکا چے۔ اے صرف آوانی واسطہ گواتے کہ روت کہتے اور اشی اکثر دفعہ گرا هذا بنا الوقت ہے اصل۔ لا، هذا عسل جاي منه. ايوه. هذا يطلع عسل، يشيل العسل، بعدين دبي، فوق كامل يطيح له. ہاں، ہاں۔ مطلب شی اے کہ اے استیں، اشی سرا بینگ بس کائیں نندا در بینگ بنائنے دا۔ اشی سرا کائیں بینگ بنائنا۔ پدا اے استیں بینگ تیار بی، اشی گرا کشاں۔ اشی کشاں، پدا اشی کالی کنا، پدا واپس ہم دیر کنا۔ تو من گوشتے کہ بینگ چون بنائنا، اے بینگ نیچرلی اشی جنگلن تو اکثر نہ گراں۔ اے بینگ گراں وب بنائنا، بنائنا مطلب مسس کنا، انچیں نظام دیں کہ مسس وقت کائیں وتی وس وب بینگ بنائنا۔ اے کہ ڈبہ نویرا، اے ڈبہ سجا چہ مسسک مانے۔ مسک مان، مسک وتی سوب بینگ بنانگا، ایشانی واسطہ تیار کنگا، پد ہمے بینگا زور بہا کنا۔ اے مسک نوں روان کایاں۔ اگر اے ڈبایاں پچ بکناں، ایشاں توکا مسک مان انت تو مسئلہ ایشاں پچ کت نہ کناں، پیش داشت نہ کناں، توکا چون انت۔ بلے ہما وڑ کہ من پیش داشت، اے جو است جیسا ایشیں، اے بینگ ء اے وڑ باں، ایشاں گرا اے وڑ اے شیٹا مان کناں۔ شیٹا مان کناں، مسک پدا کاں ایشان سر ننداں، بینگ بنائیناں۔ بینگ بنائیں پدا اے بینگ ء زور بہا کناں۔ انو جیسا اے سجیں شیٹا بچا نزدیکا چے، ایشی، اے سیٹ، اے سجیں ڈبہ نیچا ادا مسک درست درائگا۔ مسک روگایاں بھی اور آئگایاں بھی ادا مسک۔ ایشاں تو سجیں ڈبہ ہمے وڑ تو سجیں چاراں کم۔ اے سجیں ڈبہ چاراں کم درا ہمے وڑ جو است مسک درایاں درا۔ ایشانی توکا انو بینگ بنگا تیار بیگا۔ هذا مشان السمر عسل. ايوه. السمر. شيء مع السمر، شيء مع السدر. هذا. هذا الشجرة اللي مع اللبان. هذا شيء يعني شيء. ماشاءاللہ، یک چہ خوبصورتیں ہوٹلے ادا بنائینتا، تصورا چہ ڈن ماشاءاللہ، ایک خوبصورتیں ہوٹل ایشیں کہ اگر اے سرا بچارا سجا جو ہستیں جہلا سجے جنگل ہیں اور باقی دومی سائیڈ سٹی بلائیں۔ اور اے اگر ہوٹل لوکیشن بچا اشکیں دار سرا بنائینتا، ہرچی کہ دار مکس کتگاں، دار جو ہستیں پیشان مکس کتا یک ہوٹلے بنائینتا۔ اے جو است ہرچی کہ ما ایریا توکا روگا، ادا کوہنیں لوگ ہیں، کوہنیں لوگ، ہسٹوریکل لوگ بنائینتگاں، یا ہما لوگ شر پیش داریں کہ لوگ چون بنائینتگاں، بیا انشاءاللہ میں اے لوگانی خیر انو بند کتگ اشاں دروازہ چی بلے انشاءاللہ تعالی تو سمکم بولے گا۔ اے کوہنیں لوگاں بوتے، کوہنیں لوگانی اسٹائل ہے۔ المطعم حسين، لكن ده مطعم حسين. أمور طيبة؟ ما شاء الله. لا، قريب، لا، جبن ماشي. ويش لا، ويش؟ جبن ماشي. ويش لا؟ كيف؟ أنا صور، ممكن آخر، لا، قبل ما كل شيء. مرچی کہ سفر خاص طور بوتگ نزوا ءَ، اور نزوا ءَ ہرچی کہ مین جو استیں جاگہ استگ اتاں، ما شمارا ویڈیو ذریعہ شمارا پیش داشتاں۔ اور اے سفر توکا ما الحمدللہ بعض سنگتے گوں ملاقات بوتا، سلام دعا بوتا، نندگ فائدہ بوتا۔ اور خاص طور پر مئے ہرچی کہ برات ہمراہ بوتا محمد حنیف، خاص طور پر اے پروگرام توکا مئے گوں شامل بوتا۔ محمد عطالی بوتا، کیمرہ مین مئے وسام زامرانی ماشاءاللہ گون 24 گھنٹہ مئے گون بوتا۔ اور محمد عطالی واجہ جو استیں مئے گائیڈر بوتا، سجیں جاگہ مارا سوج داتگ انت۔ اور انشاءاللہ ما امید کنی کہ ان فیوچر، نیئر فیوچر ما باقی جو استیں سٹی استاں، اودا بھی وزٹ پہ کناں۔ ہرچی عمان توکا ہسٹوریکل جو استیں سٹی استاں، ما کہ تاریخی جاگہ آں وزٹ پہ کناں۔ اور شمارا بھی انشاءاللہ اشانی وزٹ کناں، کیمرہ ذریعہ اور پکچر ذریعہ شمارا آ ایریا شمارا پیش بداراں انشاءاللہ۔